مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لمن نبي محمد مودو نبي محمد صلى الله عليه وسلم مودو مكنيات በጣም ጥሩ ረጋ ያለ እና ደፋር ስለሆነ አንዴ ከመዲና ምሽት ላይ በጣም ያስፈራ ድምጽ ተሰማ እና ካምፓኒዮኖች ምን እንደሆነ ለማየት ወጡ ሲሄዱ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ድምጽ ከሚመጣበት ሲመለሱ አገኟቸው ወደ ቤት ተመለሱ ምንም ነገር የለም እኔ ሂጃ አይቼዋለሁ አላቸው እና በዛ ድፍረቱ ምክንያት ነው ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም ወደው وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أوذيت في الله لم تهزم ولم تهني أوذيت في الله لم تهزم ولم تهني